يدربوا هاد les jeunes، باش يدربوا كراو لهم terrain، ما كراو لهمش terrain وين يدربوا هاد les jeunes. لا لا، ما كراو لهمش، لا لا. ها؟ لا لا، ما كراو لهمش. انا عم بالي كراو باش يدربوا. رضوان قال اعطيني تشوف، طلع طلع، il leur fait confiance. كل لاعب كرة القدم ماشي لاعب تخبي. يا رب العالمين، حنا رانا dans le faux، تقول راهم مغمضين عين الناس هذوما اللي لازم يزعزعوا الحاله. هذو الناس c'est الناس تاع كرة. السلام عليكم الأصدقاء، مرحبا بكم معنا في حلقة جديدة. فالحلقة تاع اليوم غادي نشوفوا علي بن الشيخ تفرق عليهم في بلاطو جزائري بسبب مستوى الجزائر، وما يمكنش تيقوا كيفاش كيتغنى وكيشيد بتطور المغرب. ما نطولش عليكم الأصدقاء، خليو معكم واحد like ونتلاقاو مورا الفيديو. قادم، c'est l'honnêteté totale في ال football. احنا انت قلت العيد، عيدنا عيدنا عندها 3 ايام، 4 ايام، ونتسالموا، صح عيدكم، غفرنا الله لكم ولنا وكذا. ما غفر لك والو، كو درتو كارثه. هما ما يقولوا لا يسلم عليه، لا غفر لي لا ما غفر ليش. انا حطيتك في centre de formation تلعب كره القدم، هاو كيفاش ترجعك footballeur، ما نجحش footballeur تولي راجل. اللي لازم الخدمة والراي. احنا فصعوا les milliards، واحد ما يحاسب واحد، واحد ما يراقب واحد. الله l'arbitre كيما هادية ما نجمش يخرج واحد في ال terrain، ما نجمش. ما نجمش. ما نجمش، c'est grave. Arbitre ما نجمش نخرج لان نخاف. هيا خليونا من ال football هذايا، ده كرة القدم هذه. عندنا الموضوع واحد اخر سي علي. لا لا، دي حقيقة ماشي. لا، احنا صورت اليوم على ال jeunes هذا. ايه، عطيتك على ال jeunes. انا تكلمت لك ال jeunes يا سي رضوان، كيفاش يفورميو الراجل، يفورميو ال joueur، يفورميو الراجل، والراجل واشد يفورميو l'arbitre، le futur arbitre يتفورما، القانون يتطبق عليهم. جميع. انا نقول لهم les joueurs هذو يصرا وصرا البارح هذه بين les deux ال match تاع البارح، يصرى هذايا les sanctions اللي يبداو يتخبطوا عجب من عند la fédération، la ligue، ومن عند ال club. برك انا انتم تقولوا عندنا football، ما عندناش football، ما عندنا والو في كرة القدم، ما عندناش. دوكا لازم عيناني الناس تتكلم، بركات الفضيحة هذه اللي صارت، c'est une honte، عيب عيب. يشوفونا دوك كاع البلدان، الخليج هنايا اللي l'Europe، دوك يوريوها هذه، يقول لك واش هذا، واش هاد الناس هذوما يدخلونا حنا كاع في الوسط يا ما تزعفش عليا. ما نزعفش خلاص. لا، ça mérite pas تزعف. ما ماشي انا نزعف خطرات تغيدني اللي ما كاش اللي كون جيت عندي الحكم تشوف واش ندير. كان c'est pas possible ما تحركش هكذا يا رضوان، ما كانش منها اللي ما يتحركش، ما كانش منها. انا قلت يعني ça mérite pas، صحتك avant tout. خلينا صحتي avant tout، الحمد لله. انا نكونترولي روحي شويه، نزعف de temps en temps باش نخرج، parce que انا شوية vocal، نقعد هكذا ساكت، لازم نخرج، لازم نخرج. واش عليه؟ دوك نهضروا بالعقل. تكلمت على هذا l'arbitre هذايا، الماتش اللي فات اللي دار مولوديا CRB غانا، اللي القرع تاع البلاستيك تاع الدنيا والدين كاع في ال terrain، كاش ما تحرك، كاش ما تحرك. Le problème يا سمير ماهوش انا ليا انني ماهوش دوك في l'arbitre، في les joueurs. لو كان كل الامور تضرب بيد من الحديد. ال joueur يخاف، l'arbitre يخاف، ال président كي يروحوا يصدموا ليه قال ارواح خويا حط لي نحاسبك انا، واش كاين دراهم حنا عطينا لك، ارواح هنا، يخاف، et ainsi de suite. ال supporteur يخاف. Le problème هنا واحد ما كاش. شوف شوف السيد تاع هذا تاع CRB شكون؟ هذا الماتش قديم. ايه، على بالي قديم. لا لا، عنده الحق، مليحه. او شوف قريب تلعب مع السيد، شوف الاخر جا بالون، ها هذوك يبحروا. عاودي نقول لك حاجة مع رضوان. ما بقاتش تهضر. بيت نقطه. يا il faut revenir parce que بركات بركات هنا ماشي الخط الاحمر، الخطوط الاحمر كاع راحت هنا. Il faut revenir، دولة décider sport de performance، تدخل تخدم في الشركة خويا، تروح تونطريني وتروح للدار وعندك la paye، ديروا une paye مليحة وكذا باش ال joueur يعيش مليح وكذا، وتحبس تم كي يزغد يدير هاد الحوايج، الشركة تحبسوا في الخدمة s'il le faut. ما خلاص، ou arrêter le football. Si on continue comme ça في هاد الفضايح، il faut arrêter le football. صح. حبسوه 3 سنين، 4 سنين، إيه ومن est-ce qu'on préfère. arrêter ال football ولا montrer ces images هادوما. ومن بعد كي بداو البلدان كاع يبداو يطيحوا على l'Algérie، من بعد حنايا تولي تحشم كاع. كيفاش تقبلها انت؟ Oh، le problème. خويا، ما حبيتوش تفهموا، ما حبيتوش تفهموا يا رضوان، ما حبيتوش تفهموا. ال joueur كي يصيب ما كاش الحبيله مقطعه، يدير واش يحب، les tours، يسب، يقول الكلام. سمعتوا يا اخي العجب وكذايا، ما كاش اللي يقول له حبس. joueur يزيد، كرة القدم ما تسيرش هكذاك. كاين علاش كاين des dirigeants، علاش كاين fédération، علاش كاين ligue nationale، علاش كاين ministère de la jeunesse des sports، علاش كاين العداله، علاش كاين tout ça، باش ما كاينش مين تزغد. حنا راهي دعوه تقول كسكاس وطلق الماء تقوبان partout، بصح واحد ما حب يتحرك. décision ما décid اش محمود الخطيب، كان قاعد مع هذاك اللي يدور معاه في الليل على 12 تاع الليل. toute une équipe dirigeante décid او، ça c'est des professionnels. مجلس الادارة كاع. تاع الصح، احتراف تاع même تاع les détecter les joueurs تاع les jeunes. ça veut dire ماكش تخدم باش تعطينا الناس كيفاش تخدم. هذه وحده. ثانيا، دوك نوليو نتكلموا على انت تقول له لسامير ولا لمعاد، تقول له ب 100 اورو يجيب attestation. اي، واش عليه؟ واش عليه؟ انا خليه يجيب attestation، بصح هنايا la fédération لازم تدخل. نداء لسي الوزير صادي، تدخل خويا. قال ت recruter un joueur africain، un international، والو faux هذيك ب 100 اورو كيما تقول. بصح انا يجي يلعب titulaire، ما نحبش يقعد في ال banc de touche. c'est nous qui décidons، c'est la FAF qui décide، لان la FAF c'est représente البلاد. الدولة. الدوله هي تمد الدراهم. انا نقول لك خويا، ما تجيبليش من لهيه، ومن بعد هاتك تروحوا تصرفوا دراهم ما نعرف كيفاش وخلي وخلي، non. بعد يروح la FIFA يربحك. non، جبت les joueurs، لازم يلعب باش الشعب يشوفوا والشعب يعرف كرة القدم. les supporters تاع كاع les clubs الجزائر يعرفوا كرة القدم، شوفوا لهذا اللاعب يصلح ولا جبتوه عنده مستوى ولا. كي تجيبوا تعطيه برديده كما يقولوا، وراك bien، انت كان راك مقرسل مليح وتخبيه انت في البو، يدخل de temps en temps وتدخل والغاشي ما يشوفوش، كي يدخل ويعاود يخرج. هذه joueur ما لعبوش كاع. j'impose قانون يندار، titulaire خويا، titulaire. ما تقوليش من بعد انت تنجم من بعد تعاود تجبدنا، تقول لي ما في لا قانون فيفا ما كاش. ما كاش. بصح انا راني نعطيك دراهم، انا ما كان لا نحطها لك par écrit. انا الو هاولك واش دير. ديروا هكذا. ما نشوفوش يلعب، c'est pas normal. sinon نبعث لك دوك اللي واسمها هذيك l'IGF ومش عارف واش كاع دوك تاع اللي يتبعوا الاموال. ثانيا، لليوم سمعنا beaucoup de choses اللي صراو، ما كاين والو، ما كاين والو رضوان. des audits mais ما كاش. ما كاين، ماشي غير les audits، ماشي. شوف، notre football il est très gravement malade، très gravement malade، mais واحد ما حب يعالج. ال vaccin محطوط مخبي، بصح واحد ما حب يعالج هذا المرض. وانا عارف واش راني قلت. c'est très grave ce qui se passe في ال football algérien اليوم. اليوم كي تولي l'Algérie، سبحان الله العلي والعظيم، l'Algérie 45 millions d'habitants، مش عارف شحال ي pratiquer و ال football، عندها من coupe arabe جبنا عباده، جابوا عباده، هم دوك فاقوا بلي شافوا عباده. الحمد لله جابوا عباده. كيفاه بلاد كيما l'Algérie 45 مليون انا صبنا عباده؟ نصيبوا 20 عباده، نصيبوا 20 فلان، نصيبوا 20 فلان. كيف هذا ما كاش؟ les clubs ne travaillent pas. ماشي les clubs ne travaillent pas، قبل les clubs qui ne travaillent، هاد les clubs qui ne travaillent pas. لازم القوانين ينداروا على كاع les clubs يا اخي، ومن بعد ال club هذا يمشي ولا يروح ولا يتحاسب. mais ما كاش، كل واحد مخلي الاخر لهواه وهي رايحه. انت تشوف يا certains clubs، باش ما نقولش كاع هذه ونحبس، يا certains clubs دراري صغار يحكموا في les clubs تاع division 1. دراري، c'est des gamins يا عبد ربي، c'est des gamins في السن وناقصين كرة القدم، متشيطين واعرين. لا لا لا، تضحك تضحك. تشيطين واعرين. تشيطين واعرين، parce que علاه؟ صابوا ال terrain libre، صابوا le terrain libre يا سي رضوان. حكمت les équipes nationales، دوك تشوف هذه غواتيمالا لك وحاقرينها و je sais bon، mais دوك تشوف تصيب خدمه، تصيب كذا، تصيب شوية sérieux. والو نقولوا c'est un. C'est une équipe nationale، ماهيش les réguliers، الارجنتين ولا البرازيل ولا. mais الناس يا اخي، روح للبلدان بك هنا قرا ماشي بعد، عندهم des joueurs تاعهم مستوى خير منك. ما عندك والو هنا يا اخي، صح. ما عندكش لاعبين، ولينا gardien de but ما نجموش نبرودويزيو 5 4 5 gardiens de but في مستوى عاليه. ما عندناش 4 5 gardiens هنا، ممكن deux، ممكن كذا. تهضروا على كرة القدم، شوف يا اخي، انا نشوفوا championnat d'Angleterre، d'Espagne، كاين des buts تقول c'est pas possible، c'est pas possible. ولكن هنا حاجة واللي حاجة واحده، ماشي غير les gardiens de but، quelques gars، enfin une partie des gardiens de but اللي ما مش يخدموا، même les joueurs de champ. est-ce que les joueurs de champ ماشي عيب ما عندك joueur في l'équipe A؟ كاين عباده وبالعيد. هاد زوج. هو بالعيد هالخطره ما عندهاش بزاف ملي عيطوا له، وعباده. اول مره، اول مره. Coupe arabe. Coupe arabe، درنا عليه الحسب، بيناه كيف هذا. انت كان يلعب في شلف هذا عباده، صح؟ وشلف هذه ما تبعتوش، الناس يشوفوا كان شلف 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 isolé، هذه شلف هنايا، فهمني. انا كلمة نزيد نقول هذه ونحبس. انطوان، مقبله جيت تقولها ونسيتها. على بالك كي قال كان joueur. كان joueur، يعطيك الصحة، انا كتبتها، كان joueur اللي ماهوش مقتنع، ماهوش مقتنع. نقولوا هما اللي الاخر، ولكن ماش مقنعين. على بالك c'est une، باش ما نقولش واحد الكلمه، انا ما بقاش football في الجزائر، ça veut dire y a plus de football. عباك 15 à peu près او في العالم، واللي غير هنايا 10 ans لور، وقت لي صايفي وهذوك l'équipe nationale تاع، تشوف شحال كاين من لاعب. صح، كان. معمره. عندك l'embarras du choix. عندك l'embarras. دوكا اليوم 15، وهذا وين ديت عباده لان بان في la Coupe arabe، ça veut dire، وبالعيد، et les autres joueurs وراهم، وراهم الاخرين واش راهم يديروا؟ نظلوا نقولوا ça veut dire البطولة ضعيفه. ضعيفة بزاف. Non، parce que y a aussi le sérieux. Le sérieux، football باش تنجح ماشي غير تعرف تلعب برك، لازم تكون كان أصدقائي، مرحبا بكم من جديد. فاليوم عندي لكم فيديو جديد. اليوم ما غاديش نهضروا على غير نتيجة مباراة او لا على الفوز او لا على الخسارة، لكن غادي ندخلوا في واحد الموضوع اعمق بكثير، موضوع كيهم اصل المشكل وكيطرح سؤال صريح وصادم: واش فعلا كاينه كرة قدم حقيقية؟ فالتصريحات اللي خرجت مؤخرا كانت قوية بزاف وما كانتش عادية، لأنها ما ركزاتش على التفاصيل الصغيرة، لكن ضربات مباشرة بالجذر ديال المشكل، وبدا النقاش من نقطة أساسية وهي التكوين. فحيث ملي كنجيو نهضروا على أي منتخب قوي، اول حاجة خصنا نشوفوها هي كيفاش كيتصنع اللاعب من الصغر، كيفاش كيتدرب، كيفاش تيكبر، وفين كيتدرب، وشكون اللي كيشرف عليه. لكن في بعض الحالات الواقع كيبين ان هذا الاساس غايب وضعيف بزاف، والملاعب اللي خاصها تكون نقطة الانطلاق ما كتوفرش الشروط المناسبة، وهذا الشيء راه من طبيعة الحال كيأثر بشكل مباشر على جودة اللاعبين اللي ناويين يطلعوا. فمن بعد التكوين كتلقاو مشكل آخر أكبر وهو غياب المحاسبة، حيث تم التطرق لهدر الأموال بطريقة غير مفهومة. مليارات كتتصرف لكن بدون نتائج واضحة وبدون مراقبة حقيقية، فراه هادشي بحد ذاته غادي يخلق واحد الفوضى اللي كتمتد حتى داخل الأندية والمنتخبات، أي وكيخلي القرارات الصارمة تكون غائبة. هادشي كيخلي كل واحد يدير ما بغى بهادوك الفلوس ويبرر كيف ما بغى. فالمشكل ماشي غير في الإمكانيات، لكن حتى في طريقة التسيير، لأن أي منظومة بلا قوانين واضحة وبلا تطبيق حازم غادي تبقى تدور في حلقة مفرغة. وهذا الشيء هو اللي خلى البعض يوصل لهذا السؤال الصادم: واش فعلا كاين نظام كروي كيخدم او لا غير مظاهر بلا حتى شي نتائج؟ فإلى جينا نقارنو مع دول أخرى، سواء في إفريقيا أو حتى في الدوريات الخليجية أو لا كذلك الأوروبية، غادي نشوفوا فرق كبير في التنظيم، في التكوين، وفي الاحترافية. فهذا الشيء من طبيعة الحال كيخلي الهوة تكبر مع الوقت، خصوصا إلى ما كان حتى شي تغيير من جذر. فمن بين النقاط اللي كانت جد مهمة هو غياب الشخصية عند اللاعب، لأن كرة القدم ماشي من طبيعة الحال غير تقنيات وتمريرات، لكنه حتى انضباط ومسؤولية وعقلية احترافية. فاللاعب راه خاصو يتربى على هاد القيم من الصغر، ماشي غير يتعلم يلعب الكرة وصافي. فملي كتكون عندك مهارات بلا عقلية، النتيجة غالبا كتكون محدودة، وهذا الشيء هو اللي كيبين في بعض السلوكيات داخل وخارج الملعب اللي كتأثر حتى على صورة الفريق والمنتخب كامل. وكيف ما كنقولوا، حوتة وحدة كتخنس الشواري كله. ففي هذا السياق تم التأكيد أن المشكل ماشي فردي، لكنه جماعي من طبيعة الحال، كيهم اللاعبين، المدربين، وكذلك المسيرين، وحتى المنظومة كاملة. فهذا الشيء كيحتاج تدخل قوي باش يتصلح. فهذا الشيء علاش الأصدقاء خرجت دعوة صريحة لتدخل الجهات المسؤولة باش يكون تنظيم صارم وقوانين واضحة ومراقبة حقيقية، حيث الوضع بكل صراحة وصل لواحد المرحلة اللي ما بقاتش كتحمل التأجيل أو التبرير. فمن النقاط اللي خلات بزاف ديال الناس يستغربوا هو مسألة المواهب، حيث تم طرح سؤال مهم: كيفاش بلد بعدد سكان كبير ما كيقدرش يخرج عدد كافي من اللاعبين اللي يقدروا ينافسوا ويحمروا الوجه؟ واش المشكل في الاكتشاف او لا في التكوين او لا في الاعطاء ديال الفرص؟ حيث الاعتماد على اسماء محدودة ما كافيش من طبيعة الحال، وكيبين انه كاين خلل في السلسلة كاملة من البداية حتى النهاية. فإلا جمعنا هاد العناصر كاملة غادي نلقاو أن الصورة اللي كترسم ماشي سهلة، لكن في المقابل كتعطي فرصة باش يكون تغيير حقيقي إلا كانت الإرادة وكان العمل الجاد. ففي الأخير خصنا نكونوا واضحين ونكونوا صريحين، النقد ماشي هدفه هو الهجوم، النقد الهدف ديالو هو الإصلاح، لأن أي منظومة كتحتاج تشوف الأخطاء ديالها باش تتفاداهم في المستقبل. وبدون هاد المرحلة هادي فراه مستحيل ومستحيل وصعيب نشوفوا نتائج مختلفة في المستقبل. فالأصدقاء بغيت نسمع الرأي ديالكم انتوما، واش فعلا المشكل كيبدا من التكوين أو لا كتشوفوا أن التسيير هو السبب الأكبر؟ فخليوا لي الآراء ديالكم في التعاليق، ما تنساوش لايك واشتراك في القناة وتفعيل زر الجرس باش وقت ما نشرت شي فيديو تكون انت الاول اللي كتوصل به. ديما خليو النقاش يكون واعي ومفيد، والى اللقاء في فيديو اخر، وديما مغرب.